السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالباطل وأنتم تعلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، وتی راجی صفت و بود و کمالاں کہ پہ بلوچی ءِ نام ءَ دنیا ءَ مشہور و نامداراں، اگر آ مہ بنت مئے راج ءِ تہا، گڑا اشی معنی اش انت کہ ما کاغذی شعر ایں، گیشتر نہ گوشاں۔ اے آیت سورہ بقرہ ءِ ہما آیتانی فہرست ءِ و ہمایانی لڑ ءَ شاملیں یک دگہ حکمے۔ و اے مبارکیں سورت یا ہرچی کہ مزنیں سورت انت و چہ ہجرت ءَ رند نازل بوتگ انت، آیانی تہا احکامات، زندگی ءِ معاملات، چاگرد و معاشرہ ءِ گر و دار و آیانی گور و خیر و آیانی فکر و خیال ءِ بابت ءَ دلگوش و توجہ گیشتر ہست۔ و چاگردانا لازم پہ یک ہنچیں قانونے ءَ حاجت پیش کیت کہ آ قانون ءِ تہا جان بہ بیت کہ آ کلیں چاگرد ءَ یک چادرے ءِ پیما وتی چیرا جاگہ بدنت۔ انسان ءِ یک دگرا گرہن بستگیں یک حاجتے ہنچیں ہست کہ کس چہ دومی ءَ بے حاجت نہ انت۔ جاہے جان ءِ حاجتیں، جاہے کسے ءَ را مال ءِ حاجتیں، جاہے کسے ءَ را زبان ءِ حاجتیں، جاہے کسے ءَ را دگہ بود و کمالے، بلے بے حاجت کس نہ انت۔ و ہمے حاجتاں تہا بنیاد و مستریں اوست، مستریں حاجت آ مالی حاجت انت۔ ہمے مال انت کہ گیشتر انسانانا چہ یک دگرا نزیک کنت، دور کنت، میڑینیتش، امنش داں۔ اے مال کہ اللہ پیدا فرمائینتا، اے ورگی چیزے۔ ورگی چیز معنی ایوکا اے نہ کہ ہرچی پہ لاپا وارت، آ وارتا، یعنی ورگ و برگ درا ورگ ءِ تہا شامل انت۔ و ورگ و برگ درا برگ ءِ تہا ہم شامل و ہور انت۔ نو ادا فرمان کن کہ ورت شما یک دگرے مالا، نبی کہ ما ورے، بلے پہ شرعی قانونانی مطابق بورے۔ چون بورے؟ ہنچو بورے کہ تو ہم بور، آ ہم بور۔ سیٹھ و تاجر و کارخانہ واہند ہم بوارت، آئی مزدور و پوریاگر ہم بوارت۔ مل و کارخانہ مالک چہ وتی پوریاگر محنتا بوا، پوریاگر چہ آئی وتی محنت قیمتا بگیرت و بوا۔ ہمے پہ قانون۔ بلے چہ اشان و علاوہ پہ ناشریں پیما یک دگرے مالا مہ ورت۔ چہ پیم؟ پہ دزی، پہ دھوکہ، پہ رہزنی، پہ سود، پہ ٹگی و ٹوری، پہ ہنچیں پیم و راہ و راہبنداں کہ مردمان فریب بدے و مالا نزر و پدا گار بو، ادھر ورگے تہا کائیں۔ چہ اے حرامیں مالا ہرچی کہ انسان ءِ لاپا روت، آ ہم حرام۔ ہرچی کہ آئی جان رشد و ردوم کہ آ درا پہ جہنم ءِ آس ءِ واسطہ انت۔ ہرچی کہ وتی چک و اولادانا اے بابتا وارینیت و چارینیت و زنڈ و پزورش کن، ہم پہ جہنم ءِ آس ءَ۔ شرے دلجم بہ بی جناب عالی۔ ولا تأکلوا اموالکم بینکم بالباطل۔ وت ما وت ہم پہ ناشری مہ ورتش۔ وتدلوا بها الی الحکام۔ حاکمانی گورا ہم اے مالانی جیڑہ ءَ مہ برت کہ حاکم چہ واہند ءَ پچ گیرت و ببا۔ ملک ہمیش میں بلوچستان ءِ گیشتر ملک و میراث ہمے وڑینا۔ اے دمگ تئی ایں، اے جاگہ تئی ایں، آ تئی پت و پیرک ایں، آ فلانی ایں، فلانی، یک دگہ چالاکی کہ گوں چار دفتری بابو ءَ شور و صلاح کن، چیزوکے آیانا وارینیت چارینیت، درے ملک ءَ کن وتی نام ءَ کاغذ و سند کن کہ اے منی نام ءَ ایں۔ پہ تو اے پیم حلال نہ باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ شما منی گورا کائیت وتی جیڑہ آں کاریت۔ من ہم یک انسانی ہوں۔ و من دوئیں گورے گپاں گوش داراں و نوں یک فیصلہ کناں۔ نوں اے پیم ہم بوت کنت کہ آ مردم کہ حقیں چالاکے نہیں، گپ نہ زان، زبانی تیز نہیں، قانونی ہبرانی، ناجائزیں قانونی ہبرانی پروشگ ءَ بلد نہیں، و اے کہ ناحقیں چالاکے، ہوشیارے، بلدینے، جنت چہ ادا در کے چہ اودا۔ اے کراماتی ہا کہ روشنائی ءَ پہ تہاری بدل بکن، تہاری ءَ پہ روشنائی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وارننگ ایں پہ چشیں مردماں۔ بیہار ایں اللہ ءِ رسول ءِ پہ اے پیمیں مردماں کہ اگر کسی پہ ناحق منی کرا کیت و یک کیسے کاریت، جیڑہ کاریت کہ اے جیڑہ ءِ تہا من پہ ناحق ءَ فیصلہ کناں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ من غیب نہ زاناں۔ من ہما ہبراں دوئیں گروہانی یعنی اشکنان و نوں ما آرا پسو جواب دیں۔ نوں آ مرد کہ ناحقا مالی دستا برت، گل کن کہ منا و اللہ رسول داتا، پہ من نوش جان۔ نہ، فرمان کن، من آرا چہ جہنم آسا یک چنڈی سستا چہ جہنم آ، دنیا آسا ہم نہ۔ من پہ آئی چہ جہنم آسا یک چنڈے سستا و آرا داتا، بزوریت شر، مزوریت شر۔ منی دئیگ پر آئی حلال نہ۔ پمشہ وتی سودا بدارے۔ ہمیں اشارہ ہیں کہ وتدلوا بها الی الحکام۔ یکے۔ و حاکمانی گورا مال شکایت کنگ دگہ یک راہی گیشتر مئے شمئے ملکان، مئے شمئے پیمیں بزگ و بدبختیں راج و قوماں واسطے ایشن کہ دلکی و چمچگیری کنگ و مردمان گرائینگ جائز ہیں آیانی چیزاں۔ آیانی، مثلاً مئے شمئے مرضی کہ وردنی چیز روت کہ چی گورا، چا گورا۔ برو شور بگوں۔ آ کرے یکی آ، یا اے کرے چہ ہمے بیچارگاں کہ ہر طرف لٹ بلوچ سرا۔ اشرا بگرائیں، آرا بگرائیں، اشی مالا بگرائیں و گوں وتا شریداری بکن و بگر و بور۔ اے ہم حرام ہیں۔ و اے ہبرا یاد کن او مسلمان، مرز سرے او نشتگیں مسلمان، حرامیں کارے تجارت مکن۔ حرامیں کارے تجارت مکن، حلال و پاکیزیں چیزے تجارت بکن۔ اے بابت اگر کسی تئی سرا ظلم کن، خدا آرا گیرت قیامت روچ۔ حرامیں کار نشئی چیزاں، چرس، تریاک، بنگ، فلان، فلان، شراب، و اے پیمیں چیز حرام ہیں شان۔ ورگ حرام، شانی چست کنگ حرام، شانی ایڈ کنگ حرام۔ اے حرام در حرام۔ او مسلمان، اے مال کہ اے پیم تو نزدکارے، ہمے پیم حرامیں کہ چہ اشی تو ہر چیز بزورے۔ قرآن پاک ء ختم کنے و ہما گوک ء سرا ببرے یا پارچنا ہلار بکنے و گلے کہ من قرآن ختم کرتا و نوں من ذبح کرتا، بسم اللہ اللہ اکبر بدلا۔ اے تئی پاچنے و اے تئی کاریگرے گوشت پہ تو خوکے گوشتیں، کچکے گوشتیں، پلیتیں جانورے گوشتیں۔ فرق نہ کن، آرا ورے یا اشرا۔ ہمیں قدر پہ تو حرام۔ حتی کہ آپ زمزم سر بگرا دے۔ پہ آپ زمزم پشود حلال نبی۔ دیگرے حق اللہ پہ من پہ تو بے اجازتا حرام قرار داتا۔ وتدلوا بها الی الحکام تہا اے ہم کہ ولا تأکلوا اموالکم بالباطل، ہمیشی تہا ہم کہ چیا شما اے کارا کنے؟ لتأکلوا فریقا من اموال الناس۔ شما مقصد ہمشی کہ چہ مردمانی مالا یک بہرے چنڈے قبضہ کنے۔ تو اے بدبختیں قوم کہ چہ کجا تا کجا منشیات کاروبار، منشیات بڈ و سر کن، چہ کجا تاں کجا پلان ور، چنکدر خون رہتا ہمے بدبختیں عمل ذریعہ۔ بلوچ نسل تباہ کرتا، یکی پہ کشگ، یکی پہ بڈ و سر۔ لتأکلوا فریقا من اموال الناس بالاثم۔ اثم یعنی گناہ۔ شما زانت ہم کہ حرام ہے، زانت ہم۔ کے نہ زان کہ اے منشیات و اے مواد مخدر چست و ایر و بڈ و سر حرامی، کے نہ زان؟ درا زانت، درا ہمے کارا کنت، درہینانا اللہ غضب و قہر در پیش۔ اے کارا مکنت۔ جائزیں کار بکنت۔ کم جائزیں و پاکیزیں، 1000 گونی پوگ، 1000 کیلو دانے برابری نبی۔ 10 کیلو دانے برابر نبی۔ پاکیزیں چیز بورت کہ اللہ آئی تہا برکت مان کرت۔ اللہ آئی ذریعہ شمارا جان و قوت ہنچین دنت کہ پہ آپسر یا پہ حلال تر و پاک ترین روزی رسد۔ اصل آخرت ہیں، وتی آخرت فکر بکنیں و اے کاراں مکنیں۔ تو اشی پہ ما ثابت بوت کہ یک دگرے مالے پہ گوچڑی ورگ حرام ہیں، دزی حرام ہیں۔ رہزنی حرام ایں، پلگ ورگ حرام ایں، مردمان دوکہ دیگ و آیانی مالانی نظارہ ورگ حرام، حرام ایں۔ مکنید اے کار۔ انچو کہ اللہ اشی اجازت نہ داتا، ما و شما وت ہم وترا اے پیمیں چیزانی اجازت مدئیں۔ گوں ہمے دانکاں مئے شمئے دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت اے دمان و دانکاں وتی گنجیں درا قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت توشگ باتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.